سلام. سلام برنج جان. خوبی؟ قربان، شب شما بخیر. ورزش دریدی؟ سلامت باشید. نه، ورزش چیه؟ مره بیخوابی بیگیفته، اصلاً نتانم بخوسم، دلشوره درم همش. آخه، چره دلشوره چی؟ دیشب نیه تی رفیق لباس دوکودو بترسیم، بازم هم اوتو ترس درم. نه، نه، نه. اصلاً ترسین نبه. با اون زرابی اصلاً خودش آدمه. چون لباس اشین خرس لباس دودو. خرس واقعی نو که. خب، بالاخره. بلم، تو بیا تی جای پانه کن. سلام. شب بخیر، چی سم تو شب خونه؟ اصلاً مره خواب نبره شکوفه جان. آرام قرار نرم. امشب مهمان نریدی کی نه؟ نه بابا. نه، نه، مهمان ده نریم، بلم. دیشب ببستیم تو بترسی چشم نرم دی، اصلاً مره خواب نبره. لا بی، تو گل گاوزبان چاکونم بخوری، بلم. نه، نه، ترسم می فشار بشه بوجا. پلی با، حالا عیب نره، تو شما بیدینی که اونی خانواده بین چی گوشن دره، شب پاک اون ده هر شب اونی دینی ده. آره خب، بابا، هیچی نو، با حق زیر خود داشتی بابا، هیچی نو. ببشین، ببشین، در بخور، چی جانه ببینم، ببشین، ببشین. آرام، بسم الله بگو، هیچی نی، ببشین. ترسناکم بو. شب بخیر، بابا، شب شما. با خیال آرامش، اصلاً ده مهمان پیمان خبری نیه. صداقت دیره، جیگر تو بوتل کله ایه، دینی؟ اچه بی خود کاران کونی ده. از راه چی بوسیم، چی خاکم بی صندوق دیبی. از راه قلب صاحب نی، دینی 40 بکونه، 50 بکونه. از دروز های حساب بیس، بیس، فردان فامیلان جواب نتانه بدو. خودی ما خو چی بگم، من که کاری ندارم، اون چه دنسی ناز، آخه اون لحظه دستشویی داشتی، آخه چرا بیرون با ما؟ ده مهمان بازی تعطیله، بوشو بخوس. اما چی مهمان بازی؟ این ور با، من نه، نه، من نه، نه. بلش کن، بلش کن. دل براسه بزن، دل براسه بزن. نه، نه، بوشو، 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 هیچی نی، هیچی نی، براسه. نه، نه، بوشو، بوشو، هیچی نی، براسه، هیچی نی. نه، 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 خب، بوشو، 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 هیچی نی، براسه، بوشو، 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 بوشو. نه، نه، بوشو، بوشو، بوشو. وای، خاک بی سبری. دی تو نخوای بایی. بیشی بابا. بیشی بیدینم، بیشی بیدینم، کی نیست، بیشی بابا. چی خبری؟ سلام خانم پوشدار. آقا، من تره امروز نگفتم آقای زرابی، دی امی خانه و شرایطش نره. من تیمه خاخور من صحبت بوکودم. بوگفتم آقا، زنای چه گبر زنده، زنای چه گبر زنده. اصلاً با زنگ ایته ایتره سر شب زنگ بزنی. خانم پریزاد، چی بوکونم؟ هیچ جایی نرم. فقط شمره پناه باورم. یعنی چی؟ امشب خانه ده، یعنی چی؟ امشب ده ندارم. دعوا بیگیفتم آقا. چی بوکونم آقا؟ آقا، اما چی باید بوکونیم؟ شما شیمی خانه میان دعوا نیگیرید. ای کره فوتی دندریم امان. مره ببخشید. فقط ها امشب خانم پریزاد. یعنی چی شما هم جای من مار. من چی بوکونم آقا؟ منم جایی نرم آقا. منم قلب ساغم نی، آتا گم. منم اصلاً نتانم دی. آخه من اگه بوشوم، من غرور اصلاً اشکنی، من چی بوکونم؟ آقا، تو امشب تی غرور بشکن. نتانم. نتانه؟ فقط امشب. فقط امشب. دست شما درد. تو اون رئیسی اویه الکی زورپور نکنی، یعنی از بازی نکنی کار ریه. من به جای بیرون کار کنم اصلاً. بایه. بایه. من نه، نه، من مسئولیت قبول نکنم. من مسئولیت خدا شمره حفظ بوکونه. خیلی خب، ما شام بودرون خواب بیدیم، زناک حال چوبال چوده ایسه. اگه بیدیم چیز بوسته تره اشاره بزیم، آرام بای بودرون خواب، چی بوکونم؟ بیسی ما اشاره بزنم. فقط ایته سوال، من پرسیس الان خوبه؟ تی گوشی مره. دمت گرم بره. تی گوشی مره. گوشی چیکار خواهی؟ آ، گوشی مره. محرمانه یا. آقا، من خوایم تماس اضطراری بیگیرم. شارژ نرم. گوشی مره. الو. اورژانس قربان. اورژانس را آقا. آقا، شما دست به گوشی بیسی، چند دقیقه دیگه شاید ایته حادثه امی خانمی رو. مسخره چیه؟ زود زنی. 15 تا تخت یه نفره، هشت تا دو نفره و دبل. برای هتل عیدی بردی. جایگزین بکن. چشم، چشم. انجام وظیفه کنم. ضمناً فروش فوق‌العاده خبر داری؟ نه، نه، نه. بیگید منم بدم. شریف مره سوال بوکوده، حداقل باخبر ببم. در مورد لوازم خواب، فرش و مبل. هر کس از عزیزانی که از ما نقدی خرید بکنید، 20 درصد تخفیف داریم. 20 درصد؟ 20 درصد. شامل حال منم به آی شامل حال همه به، شامل جناب عالی به، در صورتی که چی؟ نقدی خرید بکنی. نقدی که من پول نارم که. اشکال داره. در اقساط 12 ماه فرش، مبل، لوازم خواب اوسان. لوازم برقی هم که در این 10 ماه استفاده بکنی. هر کس بخواد تنه و ایوسانه دی. خیلی عالیه که آی فراست. خدا تی پئر ماره ببخشه، بیامرزه. پس زاکان مره کمک بکن، ای آماده ببه. چشم. می خیال راحت بیه. شیمی خیال تخت تخت آی فضل. موفق باشی. جان قربان. آی زهرا، آقا بهرنگ، همکاران، تشریف بأرید، یه خورده ای کمک بوکونید مره. تشریف بأرید. یه خورده آی فراست بوگو ده، ای جمع و جور کونیم، بعد وسایلم بار بخورده بو پشت. یه خورده تمیز بوکونیم. کار بوکونیم، کار بوکونیم. کار بوکونیم، انشاءالله بار بارگیری باشه. مادر جون سلام. سلام علیکم، گل پسر. به، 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 خوبین؟ الحمدلله. اومدم یه خبر خوش بدم. عالی. خیر انشالله. بابا اینا زنگ زدن، گفتن که دارن میان. بله. بابا اینا یعنی کی؟ بابا، مامان، مونا. یعنی چی؟ بله. اما دزی ایه؟ بله. ای مگه هتله مگه میلاد جان؟ ای بابا، مادر جون، من خیلی وقت بابا اینا رو ندیدم دیگه. می‌خوام بیام ببینمشون. وای، گل بود و به سبزه نیز آراسته شد. دو نفر آدم اما ایتا فسقلی اتاق میسه، اوشان بده چی بوکونید آخه؟ اونا بیان پیش ما، چی می‌شه مگه؟ او چی می‌شه چی؟ تی دل خوشحاله کی مردم مزاحم ببید که چی؟ آخه مادر جون، شما چون مخالفت می‌کنی؟ خیلی خوب، شما درد نوازی. من ولانم بایدای، خودم اشانه وسی کنم مهمانخانه. باشه دیگه، حالا هر تصمیمی که خودتون می‌گیرید دیگه. بله، درست. فقط اینکه من اومدم این خبر سریع به شما بگم و برم. الان می‌خوام برم ماشین رو بنزین بزنم. تو راه هم اگه چیزی خواستین واسه‌تون بخرم. چیزی لازم نرم، به سلامت. خیلی از شنیدن این خبر خوشحال شدم مادر جون. بله، بله. بله، ما دیگه بریم دیگه. خداحافظ. انه پئره فقط من شناسم. اون یک نقشه‌ای دره، بیخودی نموندره ایه. حتماً یک کاسه‌ای زیر نیم کاسه ایسه. ولی من ولانم بایدای. من اوشانه چوطو حالی بوکونم آخر؟ وای. نه، واقعاً. خوبی بهرنگ جان؟ خودش جان، خوبی. خیلی ممنون. مامان آشپزخانه ایسه؟ بله، مامانی. دوخانی؟ بله. مرسی. یه ما. سلام. سلام شکوه جان. خوبی؟ سلامت باشن، دختر جان. من اگه مزاحم باشم. نه، نه، خواهش کنم. اتفاقاً خیلی خوبی که ایسه‌یی. چون خواهیم که شما هم در جریان بیبید. بله. مثل کاری تو بوشم نبو که تیری پیغ و لباس خرسه نخوره. خواهیم یه چیزی بگم. راست شرمنده‌یم، چجوری بگم، نه، نه. اختیار داری. خب، شی اسباب بچینی. خب، نه، گوش کن، نه، بگو. نه. وزیلی، مزیلی، بیرون، وزیلی، مزیلی، غیری نه، بابا، برنگ تو چی؟ نه، دستت درد نکنه. چیزی بخوایم میلاد مره فگیره. جان. می میلاد پئر و مار و خاخور امون دریدی. کیه؟ ایه که البته امون دریدی ا روستا میان، ولی من تصمیم داریم که اشانه وسی کنم مهمانخانه میان. آخه نه بابا، مهمانخانه چره؟ مهمانخانه چره آخه؟ سهراب می خاله پسر اصلاً خودش ویلا میلا اجاره ده. خب، راست گه، راست گه، راست گه. می‌خوام خود سهراب، آره، آره. البته الان شمره بگم، میلاد مار اداره‌ایه، نتونه به راحتی دو سه روز مرخصی بگیره. گمان نکنم یک روز بیشتر بیسی. خب، اگه یک روز گفت اشکال نداره، با خوشون ایسه، نه موگه. ولی مطمئن بیبید، من تا اونجایی که بتونم سعی کنم که یه ذره مخل آسایش شما نیبید، باعث آزار و اذیت شما نیبید. نه، من ناراحت بوم اگه بیشه جای دیگه، جای دیگه بیشه من ناراحت. شما در جریان. نه، بگو با تشریف بایدن، ایت روز گو بده، اشکال نداره بابا. خودشان خانه است. با اجازه شما، بابا. سلامت باشه، به سلامت، به سلامت. مامان، چه که اشکال نداره ده بیایه، بیایه. نه خود میلاد اضافی اون باید چی بوکونه پئر مار آخه؟ ها چی بوکونم؟ در ده بودم بگم مهمان نیه خانم. ای هتل روشنه، مگه هر کی خوره ویریزه بایه. بابا، بیشنوه. بده بیشنوه بابا، مره باید بیگی بهرنگ، تی اتاق کله کن، اشان درو ده بزور، ما اتاق کسی بنده. تی اتاق چیکار داری؟ خوشون هو ایسه دیگه روز خیلی بشده. من می ای همین خانی، اشان خانی، اول بوده اتاق بیده، بده اتاق، بده اتاق، بده حیاط ببشیم. تی بره دهن تام بده، حوصله پسر نرم، این روز خیلی بشی. دیگه که برسی. بیا، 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 نگاه بکنیم، مشتریان پیازی، چیزی. همو چی بنام آقا، همو چی بنام آقا. سلام آقای زرابی. عرض ادب آقای زرابی عزیز. شما کوی ایسه بید آقا؟ همین خانه. کوی ایسه بید شما؟ همین خانه. بدی نو با آقای زرابی. همین خانه. 48 سنت کوی ایسه بید؟ آقا، ایراد نداره، آقا، آقا، ایراد نداره. من یک کباب ببزم، شما باید دنبال بگردم. تی مار نگرانه، تی خاخور نگرانه، تی قصاب بدی امرا برا. هر نوت که ببخشید، ببخشید. الان پشیمان آقای زرابی، پشیمانی نشان بده. همین خانه ایسه و اصلاً الان بد نگذشته، بگو آقا، دی بشو بخانه. آقا، بحث بد نگذشته نیه، مگه فکر کنید آدم چطوری او گرفتاره به؟ حتی ایته شب خانه نه، ایته شب گرفتاره. ایته یه بار، یه هرچی یه بار شروع بده آقا. آقا، ایراد نداره، مشکلی نیه آقا. یه بار دیگه تکرار نکنم. یه بار دیگه تکرار نکنم. شما به بزرگواری خودت ببر. بزرگواری، بزرگواری نریم که من ای لنگی سیم فردا کره کار کنم، گرفتارم، تو هرچی بایم تی آی زرابی، حرص خورده نوا. ای امضا کو، خوره. آقا، بحث زای نیه که امان 48 ساعت امان نخوفتیم. من گم آی زرابی، شما هم ده ببخشید. ا کباب آدم امرا صحبت کودن دره. پشیمانه. اما نه کار بکنی. نره برای، ایراد نره آقا. آقا، ده عمو گه ایراد نه، یه چند ایراد نره، تو گذشت بکن. بار دیگه ده همچین کاری نکنم. بوشو میان چیزی که دو مکس نره، چهار تا کباب. آبدار بود. باشه دا. شباو. شباو. آقا جان. بیا نگاه. بیا. آقا جان، من شون درم کار هسته، ها؟ بوشو چی مهم؟ هیچی، خواستم شماره بگم ده. آقا، مهمان چیه؟ چی؟ مهمان، مهمان. کیسه؟ خبر نری؟ من چی دانم خبره؟ خبر نری آقا جان؟ خب بگو ده، که مهمان سه که؟ میلاد که ایسه پیلی مار امره، انی پئر مارش آمون ده. خواید باید؟ خواید باید ده. تو از کجا دانی؟ پیروز بگفت. تی مار سر بگو؟ نه، من مانی حرف زنی پیلی مار بو امره بگفت. بگفت میلاد پئر مار کره آمون ده. آقا جان، من فکر نوکونم ایته مهمانی ساده ببه. اول اشان بود، ای مستقر بود. الان پئر مار آوردن ده، ا خانه تکلیف معلوم نیست. اصلاً خواید باید ای مستقر بود. هی بزد خانه، همی جا فکر ده. من خیلی خوشحالم که تی کله بالاخره بکار بمو. بفهمستی. با توجه به اینکه ایسری مشکلات دری در عقل تو، ولی ایته عقل خوب بکار. آقا جان، من فهمم. من گویم تی پسر، همه مشکل تی ماره، تی مار با تکلیف ان خانه روشنا کنه، ان زمین پمی، ان ارث میراث روشنا کنه. اشان لشکرکشی بوکودد بمو، ایه اونته اتاق گیره، اونته اتاق گیره، پس اونته امره بیرون کنه. من که اتاق کسی فندم، آقا جان، باید بگو می اتاق می، او اتاق می، من دنم روزی دنم، آقا جان. اما چادر ببزیم ایه تو بسر، اشان همه مستقر بود، اما خانه تاوزه بیرون. 100 درصد ان اتفاق دکفه. 100 درصد. چی بگویم؟ فقط تی ماره با بوگویی که تکلیف ان زندگی و ان ارث میراث همه مشخص بکنه. اشان امره خورد، من شناسم اشانه. بگفتم از اول من می ناله بوکودم. بگفتم ان زناک ای بمی با نقشه بمی که الان بیدین هتو کره برو. هتو کره آیا برو. آیا بخو هتل، آیا بخو رستوران روشن. آخرم امره بیرون نکنن. مطمئن ببو. حالا که بگفتی یکی دو روز خواید بسه، ولی بیشتر بسه ده، اما فکر کنم باید مبارزه شروع بکنیم. اما ا طرف، اوشان او طرف. یا اوشان امره تاوزه بیرون، یا اما اوشان تاوزه بیرون. خیلی خوب. من بوشم کار سر. تو بوشو تی کار سر. ای زنک، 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 زنک. مامانی. کیسه؟ زنا بوشانه ده. وای، ایسه شروع کنه دوباره بابا. خودش تنها نیه که. انی پئر میسه. وای، در بازه کودنه بابا، برش کن، در بازه کودنه. چون در بازه کنه بابا. در بازه کودنه بابا، خیلی باید خو اینه تمام رای بخور. خب، بس بگو، اصلاً امانم نیسیم در پر اول بگو دیمه خو ایوان تو خود سرگردان مایه. آقا، من الان ندونم چی بوکونم، بازه کونم، بازه نکونم. بازه نبا کودن، بازه نبا کودن. بازه کنه بابا. نه، نه، بازه کودن بابا. آقا، بازه کونم یا بازه نکونم؟ نه، بازه کودن. آقا، یه چی بگم. یه سانجو بگو ده. همه با هم بیشیم آقا. نیگید بدم من بگفتم باید. تو درست بشی، بهتر اونو فقط باش بابا. حالا خود تو تمام این اعتبار افتاده به هر دو. تو تقصیر تشینه. من چی بگم؟ من هیچ سوابی. چرا، چرا باوردی آخری؟ کیه؟ سلام علیکم. سلام علیکم. سلام. شیمی احوال خوب؟ شیمی احوال خوب؟ بد موقع باماییم. باش. خواهش کنم، ما خفتیم، هفت شم خواب درسیم. بله، بفرمایید. من به جان خودم بگفتم بد موقعیه. خب چرا بمی اگه بد موقع؟ خدمت شما عرض کنیم که بامیم همشو از شما تشکر بکنیم. بله. همه که کباب خلاصه باوردیم شما. کباب؟ با اجازه شما کباب، خیلی کباب لب‌سوز و جگردوز. بله، ده کباب همیشین تو شهر خلاصه معروفه. شما سعی کنم، ای زرابی نان نشتی؟ شرمنده ده آخرش. یا ما شام بخوردی تو، ما شام بخوردی. یعنی الان تو هنه بیسی بمی آیه؟ خدمت شما عرض بکنیم که بامیم اولش که از شما تشکر بکنیم. ها. به خاطر اینکه زحمت دو شب بهادر شما بکشید. بله. البته جان شما نگم، جان من نه، جان بهادر. بله. من همیشه نگم، گم پسر، جی تی سر تی لاک زندگی خودت ببه. انقدر مزاحمت ایجاد نکن. آقای پیرزادشم من خانواده هم منه. واقعاً. الان شما دو نفری بمینه خیر های امشب بخوسین. نه، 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 خوب نه، قربان، آقا، با این هم عرض ادب بکنیم محضر شما. البته نه، نه، عذرخواهی کنم. روشن با، اشان با هم دیگه دعوا داشتیدی، الان آشتی بوده. فقط الان بهادر تشکر. به هر حال، بوگفتیم هم بایم تشکر بوکونیم، هم که یک الان ده شما پئر و پسر کس کس آره، آره، نه، دعوا نریده، دعوا نریده. فعلاً یه مقدار خلاصه امی نصیحتا گوش بوکون، خدا واسطه بوسته. فعلاً که خدا را شکر. ولی تو مسیر ده. ولی آقای ضربی، اصلاً یعنی، بله. چیمی زای هنقد که قد داره، هنقد زمین دونیسه. امی دیل جگر همو شه بترکانه. یعنی، نه دیگه، اصلاً همو، یعنی ایتا خانه آشوب بوکوده. ایتا خانه آشوب بوکوده، اما سکته بوکودیم از ترس. اما از شما معذرت خواهیم. اما از شما، به خدا قسم من همیشه آقای کم برای این چی، امانم باور کن، دو شب به خانه نبو. نگران، نه مار نگران، امان نگران. بچه آدم زای خانه نه، آدم دلیزار راشه، بچه. کوچیکانی بانه تربیت بوکوده بی. آره، راست که. جناب آقای روشن، من همیشه نگم، گم پسر، زندگانی نیه که تو به هر حال او طرف بیسی. کو بابا مرو، کو بابا مرو بره. قابل شما نده، بفرمایید. البته اون زاک تره نگاه کنه. تو هر جوریسی اون تره مانستن بخوده، اون فکر کنم حتی. والله همون که روزان که کار کنی. تا آخر شب. آقای ضرابی، من گم که شیمی تشکرات کره ادامه‌دار بوستن. البته همون کاری نوکودیم. اگر خیلی ده تشکر دارید، بیشیم ایوان سر. آقا، آقا جان، ده دیر وقته، دست شما درد نکنه. به سلامت، خدا به همراه شما، به سلامت. خدا حافظ. به سلامت. خدا حافظ. به سلامت. خدا به همراه شما. اوشان یه نه دی. چی سر دعوا بکشی دوره؟ نه، نه، بیرنگ، بیرنگ. فردا صبحانه من مهمانی. خب، خب. فقط تو تا صبح دعوا کی بیتن نه. خب. ایچی دیگه هم خواستم بگویم. حقیقت شمره بگویم. من دیلم خانه ره بازم تنگ بسه. شب بخیر، آزاد، شب بخیر. بشو به خانه بسر، بشو به خانه بسر، بشو. شب بازم آیم. خیلی خوب، خدا حافظ، شب بخیر، شب بخیر. بشو تی پئر خوا گوش بکن. بشو. ها. شندی کیت بابا؟ برار قربان، من دوباره تره زنگ زنم. بله، بله. قربانت، خدا. الان ده نهار آماده به. کی بو؟ می برار بو. چی کار داشتی؟ راجع به ان عروسی ان صحبت بوتن بو. خب. تو مره بگو، الان مدتیه از زنک که بین به اصطلاح تی عمو دختر معلوم نیه، انی واود وارث کیسه از کار بیمه ام بماند. او زاک خو مره باردی، های ایسن معلومات نوکونه چی نقشه داره، اشانه من ننم. تو شب و روز هنی ورجه نیشتی، تره یاد دو گب یاد دو، هونی عقل نخو، عقل نخو، تی عقل سر، تی مره گب زنو، معلومات نشا کودن که شما چی کار کونی، چی کار نکونی. او زاکم کم کم کرد تک اوره به طرف امی بهرنگ. خب چی؟ خب دو جوانی خو همدیگره پالیسی چی ساسه؟ هیچی نیه. حالا ام بمانه، ا ای طرف. پیشتاوسان که لشکرکشی کونه ده. از او ای سری آدمان کره دوباره ایده. کی طرف بوکوده؟ هوا پیس کلاچ. نه، هوا تی مرده زنده بوکوده، ما شوخی نوکودم، کی طرف بوکوده؟ کی تانه مره بگویه آخر؟ جز بهرنگ کس دیگر خانه مره گب درست حسابی زنه. یعنی هر ره هیچی ندانه خو دیل درو. می دیل بترکه چی یعنی بگه. دو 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 تمام همه جا بایلم. یعنی من انا خوایم بدانم. ان خانه جا این فر ممره رک و راست نبا بو. تو چره ممره اتو صاف نی، مره خوب گب نزنی؟ چی بوکونم؟ تو چره نبا مره بگویی؟ مهمان همون در خانه من بگم در دو بدم آقا، هیچ کی نیه. آخه کای بای تو دنی او مهمان چی ویسی کرایه؟ تو دنی اوشان باید آید فردا، پس فردا چی اتفاقی دکفه؟ هن دو نفر نی که. الان آید خانه اتو بچه نگیدی خوشان امرا بریدی. هنه ده، هنه ده متوجه نیده. اوشان الان بماییده بیده تک برده دو تا اتاق بیگیفتن. پس فردا اوشان آی ایته اتاق گیرد. هتو کم کم، کم کم تک برد، اینه تک برو باش. مطمئن ببو که امه زندگی آشوب تاوخد، امره همه از ان اتاقان بیرون کند، امره تاوخد طویله، امره تاوخد تلاوار، امره تاوخد چادر زیر اون سرا تن بیسیم. چره متوجه نی؟ تمام ا مشکلات دنی چیه؟ همه انه که تو تکلیف ا خانه روشن نوکودی. خانه تکلیف بر روشن بو. خیلی خوب، با چشم. خانه تکلیف بر روشن. اصلاً خیلی دو روز باید بیشی ده بابا. دو روز چیه؟ اشان بامد ا میخ بوکوبوسه ده شوانی نیان، من تره گر گویم. دست بکش اوشان، دست بکش، خیلی خوب، باشد. بابا، من شناسم اشان هوا کلاچ، ای خمو کلاچ برزنه. اشان نقشه دره ده شکوفه. اصلاً من تره بگفتم. بس تی کله مره کار بکن. آوری آدمی رودو پا کنه، یه قدر نگویه. گپ گوش بکنم، بیلا خانه بفروش. ان زندگی پندگی تکلیف روشن کن ده بابا. ببخشید، ماشین چرا پس آوردی؟ مگه اون شب ما صحبت نکردیم؟ چرا آقا صحبت کردیم؟ از اینجا رفتین زدین زیر همه چیز؟ نه بابا، من این کارو نکردم. من بهتون گفتم که به من فرصت بدید. منم به شما فرصت می‌دم. فرصت هیچ. فرصت. من گفتم شاید اون لحظه آمادهٔ تصمیم‌گیری نبودید. سلام. چه؟ چه سلام علیکم؟ خب، اومدی دیگه. نه، دیگه، واقعاً دی شرمنده. نه. دی درد فعلاً شما خدای بگیره، شما مزاحم چرا تو همه شام چی بره؟ همه خانم شما چی بوی برزه؟ شام ببرین چیه؟ مگه صغیر خانه ببینه شما؟ مگه ایتا اوجه خانه دمیشه مهمان خو شام خوره آوره مگر ای ببره؟ هر چی دوست داری، نه، پلا کبابه. چی نه. بیتا جان، امی ماشین قابل شمره نشتی پس بدهی دختر؟ آخ، نه بابا، حرفان چیه امزان؟ اما ایته هدیه ناقابل تره فگیفتیم. ایشالله تره مبارک ببه تی تولد دختر جان. بفرما. بفرما، ده خجالت نکش بگی. پیله برار ببخشید. خواهش کنم. دوباره، دوباره. نه، آقا، هر کسی چی انه شناسم رو شما فروشگاه با همدیگه کار کنه. دیشب بومایه. بوته بهرنگ مره سر دیه. من می مار پیر مار مره خانه داده بیرون. من آخه زای، تو زناکه دیره جیگره بتر کنه این دیشب. آخه این چه کاری بو تو بودی آخه؟ ببخشید واقعاً، ببخشید. اندفعه خوایم بایم، من مره ایته لباس راحتی خواب آورم، ببخشید. یه قدر، یه قدر. آخه کوتنگه. آه، نتنیده بودی؟ نه. شیمه مربا هم واقعاً عالی بود. دست شما درد نکنه. نوش جان. خیلی خوب بود. بهرنگ، وای خاک می‌ریزه، زاکه خفه کنی. بهرنگ، زاکه خفه کنی. وای بهرنگ، زاکه بکشی. نه، خاک می‌ریزه، یکی از نیروهای خوب فروشگاه. دوباسه نیبه ده، بلا زاکه خفه کنی. زاکه خفه کنی. بهرنگ، دوباسه نیبه، زای، زای، خاک می‌ریزه، زاکه بکشی. آخه چی اصراری تو ده؟ بیخودی کار نبنه کاره را، چی تره بوگفتم، چی تره قیامت کودن دره. الانم خوفتی دیشب کی براش دستم آقا بخوسیم. منم دیشب تا صبح نخوفتم، همش تا صبح فکر کودیم دی شیر بچه می بغل خوفتی. ترسیم، حال لازم را هم بگم. باورم نبره. اصلاً باورم نبره. اصلاً آیا زن نکوده ده، اره راشا می خانه کونه ساخته بلا می سر، اره راشا زمین تکان خوره. تی دیل صاف کون، دنیا قشنگه، تبد بیرون غمه کی وقت تنگه. بگیر دست اونی که بیقراره، کی ده قلبی نبه باز پاره پاره. بیدین مهر خدای تا بمانی، پورا کون تی دیله با مهربانی، پورا کون تی دیله با مهربانی. بیدین مهر خدای تا بمانی، پورا کون تی دیله با مهربانی، با مهربانی، با مهربانی. یه خنده بوکون، هیچ غم نمانه، بده نمانه، بده نمانه. وگرده دیل خوشی باز تره دوخانه، تره دوخانه، تره دوخانه. تو بسی زندگی امره بسازی، نباید کی تره هرگز ببازی. تو بسی زندگی امره بسازی، نباید کی تره هرگز ببازی. مهر خدای تا